وري اڄ ٻئي قصي سان محمد صديق عرف بجلي مشتاق پرديسيء جي چينل تي بيتن جي حساب سان ڪجهه بيت کڻي اوهان جي اڳيان پيش ڪيون ٿا ۽ انشاء الله اميد آ توهان کي بيت ٻڌايون ٿا ۽ اهي ٻڌندؤ ته توهان کي تمام وڻندا. سائي گهڻي سفري پر گندي اوڍڻ اڇي. ڀت ڳنڌڻ کير آهي مانيء ڳنڍڻ مڇي. پٽ پڇجي پاٽولي کان ڳالهه به ڏسجي سچي. سياون سي سڱ نه ڪجي ٽپي ڪڏي نچي. سڱ ڪجي ساهوء سان ته روح به ويندو رچي. ڪميڻيء سان نينهن نه ڪجي ڇو جو اها ڪرل ڄائيندي ڪچي. آء ڪٽڪ ڪنڌ نه ڪرجي مڙس به ٿيجي مچي. اوڻا چوڻا ڪين هوندا اتهون بچبو بچي. اها ڳالهه آهي سچي سڻ ڪيرت ڪنبير شاهه چئي. ڳوهه اڳيان ڳالهاء، جي کڻين مليون محبت جون هڻي، اهي ڦڪيون ڏيندئي ڦوڪون، جنهن ۾ لاء نه ساء. و موڳيء کي مجلس جو ناهي سر سماء، اها ڪر کنيو ڪڇ ڦوڪيو پئي غوض هڻي غضباء. نور کپر تي نه پيو پڻتن ڳالهه پساء، وتون واسينگن وٽ ترت لهي ترڀاء. مڻ جني جي مٿي ۾ آهي شمع جهڙو شعلاء، سي سڏ سڻي سر ڏيندا ڪندا آڻي تان ارواح. ڪندا پاڻ پتنگ جيئن صدقي صدقي ساء. ڪيرت ڪنبير شاهه چئي ڳجهه انهيء اڳيان ڳاء، جن جو ڳڻن ڀريو ڳالهاء سي ته آترو ته نه عجب جو. نانگن جا ناڙا وٽي ڪنهن نه هاٿي ٻڌا هر، ڪيهر شينهن ڪني وٺي ڪنهن نه گهمايو گهر. سپ نه سپجي سمنڊ ريء ڪنهن بيباڻي بر، مڇي نه بچي سڪيء تي آڳ نه جالي جر، پاڻيء پاهڻ نه تري حيلي ڪنهن نه هنر. وڄ الهندي نه اڀري سج سج الهندي نه اڀري وڄ ڌرتيء سين نه ڌر، ڇو جو چڙيء چيڙايو هو باز کي ساقيء ثابت ويهندي سر. مور ڪڪڙ نه ٿئي هونج مور ڪڪڙ نه ٿئي هنج ڪونج نه ڪٻر، اهڙي اپر ڪپر ڪرم ڪنبير شاهه چئي. اچو ته. ڀلي آئين ڀلا پرين، محب مٺا منٺار، ته دلبر ٿيا ديدن کي درشن وڏا ديدار، ته ملڻ ساڻ منهنجا مٺا لٿا غم غبار، ته گوهر هن گدلي جي تون سڄڻ لڌي سار. ٽي ڏينهن ڪيترا تنهنجا پڇايم پي پار، ڇو توکون سوا سهڻا منهنجا ڏکن ڪجان ڏار، تون ڌڻي نه ڏينجا ڪجانء ڌار، تون سدائين اچيا صديق چئي. عرض ٿيو. ته ڪوتل قابل وٽ ويهي ڪر وصال، ڇڏ ميان جو مامرو، مست ڦٽو ڪر بال، ڌوئي درپر جان ڪري ساهه سنگار نسال، دوڙي وه دڪان تي هٿ ٻڌي ڪر حال، ته ڪڍندئي ڪس وٽيون ڪس جون، نئين گڏيندئي نال، نقطي منجهئون نادان ٿئي تنهنجو ذهن زوال، گوهر ڪرئي گرول تي فاقون ٿئي في الحال، سڪن سچو ڪر سال، ڪڍي جرح جلال چئي. ته ڪڍي اکيون ڪانون کي ڏسڻ واريون ڏي، جنهن کي سرت نه سڄڻ جي سو ثابت رهن سي. بب تاريون مٺڙ چئي آهن اکيون ڪي، جن سڃاتو سڄڻ کي ڇڙا جڙيون رهن جي، اهڙين اکين کي لڳي نه جک جهتيال چئي. عرض ٿيو. ڀلي آئين ڀلا پرين، پانهه پير ڀري، ڏسي ڏاها توکي ٿي ٺاهوڪا دل ٺري، اهڙا ڏينهن الو شل ڪني لئه ڪري، چي توکون سوا سهڻا منهنجي ساعت نه ٿي سري، صورت تنهنجي سپرين ٿي اڳيان فائق ڦري، پوء ته ارجي ويون عجيب اکيون تو وري، وري اهڙو وار وري تون سدائين اچانء صديق چئي. ون ڪاڪر وجون وروهه جن قتل قابل هٿ ۾، اڇو ڪندئي ان جا تاري تون تر توهه، سائيندي سچي سڱ جا ڏي روغن مٿان روح، تن اٽ سانجهو صبح تو جوڌون جلال چئي. چستي چست چلي مون چانهه وئون خانه خند وندن ڏي، دل اجار دڪان اتي ديک وڃي داناء، پٻ گيري پيش پء انچر وٺي ڪر آء، اٿي صاحب سنڪل جا من مليو ڪن ماء، افلاطون عقل جا ٿا شاهي لان شاء، تن وٽ سانجهو صبا تون جودون جلال جي. انشاء الله اميد آ وري اوهان جي لئي وري ڪنهن ٻئي دفعي توهان جي لئي پروگرام کڻي جا قصي سان جا آکاڻي سان توهان جي کڻي اچي اڳيون پيش ڪري انشاء الله اميد آ ته اهي ٻڌي وري توهان خوش ٿيندؤ انشاء الله امدا وري هي به توهان ٻڌو انهي کان پوء اسان کي اجازت ڏيندؤ السلام عليڪم.